پنجاب اسمبلی ءِ پروشگ ءُ دارگ ءِ معاملہ ءِ سرا مسلم لیگ نون ءُ مزن وزیر ءِ سروکی ءَ گل ءِ راہشونانی دیوانے بوتگ۔ دیوان ءَ بنجاہی وزیر، سینئر راہشون، مزن وزیر ءِ ہاسیں کمکار ءُ پنجاب اسمبلی ءِ باسکاں بہر زرتگ۔ بنشون ءِ ردا پنجاب اسمبلی ءِ اپوزیشن لیڈر حمزہ شہباز ہم دیوان ءَ ہوار بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں چائنا کنسٹرکشن تھرڈ انجینئرنگ بیورو ءِ ڈل ءَ گند ءُ نند۔ ڈل ءِ سروکی ءَ کمپنی ءِ وائس چیئرمین تان گوفو ءَ کتگ ءُ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان ءُ چین ءِ وت مہ وتی سیادی ہمک دور ءَ مثالی بوتگ ءُ مزن وزیر ءَ ڈل ءَ وش اتک کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ سینیٹر اعظم سواتی ءَ بیرگری ءِ نشانگ جوڑ کنگ بوگ ءَ انت، ایشی ءَ ما ترندیں لبزاں گوں ایر جنیں۔ کوئٹہ پولیس ءَ اعظم سواتی دزگیر کتگ ءُ آئی ءَ ساہ کشگ ءَ تکلیف بوتگ۔ سینہ ءِ درد ءِ سبب ءَ آ پمز اسپتال ءَ آرگ بوتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ معاشی پڑ ءَ پاکستان ءِ مھکم کنگ درستانی ذمہ واری انت۔ ملک ءِ دیمروئی دئیگ ءَ باید ایں درست وتی کرد ءَ ادا بہ کناں۔ ملک ءِ دیوالیہ بوگی بوتگ، بلے استیں سرکار ءَ ملک ءِ جاور گہتر کتگ ءُ پاکستان چہ گرے لسٹ ءَ کشگ بوتگ، ڈالر ءِ مقابلہ ءَ کلدار گہتر کنگی انت۔ سپریم کورٹ ءَ پی ٹی I chairman ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ ہلاف ءَ توہین آمیدگس کیس گوش داشتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ پنچ باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ کیس گوش دارگ ءِ نیام ءَ جسٹس اعجاز الحسن ءَ گوشتگ کہ اگاں توہین آمیدگس ءِ کاروائی بوت، اے بابر اعوان ءُ فیصل چوہدری ءِ ہم ہلاف بیت۔ بلوچستان ہائی کورٹ ءَ گیس پریشر ءِ کمی ءُ لوڈ شیڈنگ ءِ بابت ءَ سیالداریں ادارہ نوٹس داتگ ءُ وضاحت طلب کتگ۔ گوستگیں روچ ءَ سید نذیر آغا ایڈووکیٹ ءِ نیمگ ءَ صوبہ ءَ گیس پریشر ءِ کمی ءُ لوڈ شیڈنگ ءِ بابت ءَ کیس گوش دارگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اعظم سواتی اڑوکی ٹویٹس کیس ءَ بلوچستان پولیس ءَ دزگیر کتگ۔ ادارہانی ہلاف ءَ اڑوکی ٹویٹس کیس ءَ بوھوکیں پیش رفت بوتگ کہ سینیٹر اعظم سواتی کوئٹہ ءَ درج کتگیں مقدمہ ءَ دزگیر کنگ بوتگ۔ اعظم سواتی دزگیری ءَ پیسر ہندی آمیدگس ءِ اجازت گرگ بوتگ۔ خضدار ءَ سیکورٹی فورسز ءِ چوکی ءِ سرا دستی بمب ارش، سئے راہگوز ٹپی بوتگ انت۔ لیویز بنشون ءِ ردا خضدار ءِ دمگ کٹھان پل ءِ نزیک ءَ سیکورٹی فورسز ءِ چیک پوسٹ ءِ سرا دستی بمب چگل دئیگ بوتگ ءُ ٹپی اسپتال ءَ برگ بوتگ انت۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ پیسریگیں صدر امان اللہ کنجرانی ءَ گوشتگ کہ بلوچستان وتی گواجنانی سرا درملکی قبضہ ءَ قبول نہ کنت۔ ریکوڈک پروجیکٹ ءَ یک من پسندیں کمپنی ءِ دست ءَ دئیگ بلوچستان ءِ مڈیاں نوں آبادیاتی ذہنیت ءِ عکاسی انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین ءُ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ عمران خان لس گچین کاری ءَ پیسر دزگیر ءُ نااہل بوت کنت، چہ وھد ءَ پیسر الیکشن ملک ءُ جمہوریت ءِ واستہ سازگار نہ انت۔ اگاں اسمبلی پروشگ بوتگ، گچین کاری ءِ مقابلہ ءَ کنیں۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ ایف بی آر ءَ نومبر ءَ 538 ارب ءَ گیش کلدار ریونیو یکجاہ کتگ۔ اے ماہ ءَ 5 ماہانی نیام ءَ ایف بی آر ءَ 2688 ارب کلدار یکجاہ کنگ بوتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ گچین کاری ءِ مدت سرجم بوگ ءَ ابید ہم سالے ءَ رند بوت کناں۔ اسمبلی ءِ پروشگ ءِ گپ باز اش کتگ، بلے عملی گامگیج کس نہ زوریت۔ ما عمران خان ءِ ایجنڈا ءَ سرجم بوگ ءَ نیلیں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ نون لیگ ءُ پیپلز پارٹی چہ گچین کاری ءَ تچگ ءَ انت، ایشانی سیاست ہلاس بوتگ، بلدیاتی گچین کاریاں نون لیگ ءَ ایوک ءَ 30 حلقہاں امیدوار آورتگ، پیپلز پارٹی ءَ یک پینلے ہم نیست انت۔ گچین کاری ءِ مقابلہ تحریک انصاف ءُ آزاد امیدوارانی نیام ءَ انت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ بندش جتگیں گل ءِ نیمگ ءَ کوئٹہ ویل ءِ ذمہ واری قبول کنگ باز بیمناکے، ٹی ٹی پی ءِ ناشرکاری ویل ءَ ہوار بوگ باز ہترناکے۔ بنجاہی سرکار ناشرکارے ءِ گرودار کنگ ءَ گوں صوبائی سرکار ءَ ہمک وڑیں کمک کنگ ءَ تیارے، بلوچستان ءُ خیبر پختونخوا انتظامیہ معاملہ ءَ سنجیدہ ءَ بزوراں۔ تہی کارانی وزارت ءِ فرمان ءِ سرا امریکی سائفر ءِ پٹ ءُ پول ءِ معاملہ ءِ سرا ایف آئی اے ءَ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان دو بر طلب کتگ۔ حالانی ردا ایف آئی اے ءِ آفیسر ءِ طلبی سمن زمان پارک ءَ سر کتگ۔ پٹ ءُ پولی ٹیم ایف آئی اے لاہور ءِ مزنیں آفیسر ہوار انت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ سندھ ءَ اردو زبان ءِ دیمروئی ءَ جوانیں کردے، میان استمانی اردو کانفرنس ءَ ہواریں مردماں وش اتک کنیں۔ وشی ءِ گپے کہ اردو لبزانکی کانفرنس کراچی ءَ بوگ ءَ انت، سندھ ولیانی سرڈگارے، سندھ ءَ مدام ایمنی کلوہ داتگ۔ سبی ءِ دمگ بختیار آباد ءَ تیرگواری ویل ءَ سئے مردم بیران۔ حالانی ردا ویل ءَ کوہنیں دشمنی ءِ سبب ءَ پیش اتکگ۔ ویل ءَ بیران بوتگیں مردمانی لاش اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ ویل ءَ پد دمگیں مردم ترس ءُ بیم ءِ آماچ بوتگ انت۔ کلات ءَ اے دگہ وردنی چیزانی وڑا گوشت ءِ نیاد ءَ ہم مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ پس ءِ سیرے گوشت 1300 کلدار، گوک ءِ گوشت 700 ءُ اشتر ءِ گوشت سیرے 800 کلدار ءَ بہا کنگ بوگ ءَ انت۔ گران نیادی سبب ءَ پوریاگر ءُ دیہاڑی ءِ سرا کار کنوکیں مردماں گوشت ورگ وابے جوڑ بوتگ۔ اوگرا ءِ نیمگ ءَ ایل پی جی نیاد ءَ 12 کلدار یک سیرے سرا گیشی کنگ بوتگ ءُ نیادانی گیشی ءِ نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ ایل پی جی ایسوسی ایشن ءِ چیئرمین عرفان کھوکھر ءَ لوٹ کتگ کہ کم نیاد گیس دئیگ ءِ واستہ ایل پی جی ءِ سرا جتگیں ٹیکس ہلاس کنگ بہ بیت۔ ٹھٹہ ءِ دمگ جھپیر ءَ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ دو پلانٹ ءِ افتتاح کتگ۔ حالانی ردا چرے پاور پلانٹ ءَ 110 میگاواٹ لین ودی بیت۔ ونڈ انرجی ءِ یک پلانٹے ءَ 50 ءُ دومی پلانٹ ءَ 60 میگاواٹ لین ودی کنگ بیت۔ اے لین ءَ جھپر ءِ گرڈ اسٹیشن ءَ چہ نیشنل گرڈ اسٹیشن ءَ ہوار کنگ بنت۔ کوئٹہ ءِ بازیں دمگاں یلہ چریں کچکانی سبب ءَ مہلوک تکانسر، مزنیں کساسے ءَ دمگانی تہا کچک یلہ آں۔ کچکانی ورگ ءَ بازیں مردم ٹپی ہم بوتگ ءَ، بلے سیالداریں محکمہ کچکانی ہلاف ءَ مہم بندات کنگ ءَ بے سوب انت۔